مثلا اسمها الزوف لون مرحبا سيسون الزرارة المغاربية مرحبا سيسون أرث ديانت نسف تم كتغم ممكن السفت نكون تسويد تيدي يعني نعطي مثالين حضرت فلاس ضد دورتي قاعدان أسا أنا خمر ريجيمي تيدي يعني نقيل وكذا إن قاون الحرمة بوسا سيت مثلا الساعة 3 ليسوش 3 تمثالين هضره بيان سور في محبة ساقيد سرحة نسمانية كي كثر من 60 يبدا إمدانا صفة تنسي الحبس عطاسيك سقسايا أنا شي ميدوكي ماشي دويا مازال كثر 300 نظن مازال ندير الحبس شي موجود في انا لا هذا طفانو سنه قاعد ادي الحنا على سور كال باز عندك كاع سقسي بوطاسيم دان ناشيمي يعني سور كال استامنستي ستون غراس سمحنا سمحنا راه ستون بروفيزور كان شي ميثورا وكذا عندها سقسي بوطاس الجزائريين دان بيان سور سقساين هضره وقد يسفان ستون بروف و سفان كوم كوا السيستم جوديسيال الحوس تليفوني الحوس كساون مدام ونزرعون في مرة تشوف عن وجهة ولو بيان سور يعني با اديسكوتي كوم قال الحمد لله نفرح طاس وزينين مرة فرحان انه هني وجهة ديفانيت واش تنسون ان شاء الله هاد فانويرني بصح لا طاسي سقساين افهم سيتي قد نوالا الغصد دان بيان سور نوالا لحاله ومتي لحاله ونسواق نتمورتنا قلنا نعتور الساقيا منزو رمضان طاس لا ديال السواق ماركراش دي قارو ذابو ماركراش يقار كم كوا نخدمين لاقن باش السومات صغار تصب السومات ديال السلعه بصح تيكلت نظن ماشي وراء ذا ماشي تمن زوت يارس كواس يار رمضان اغفلاكين السومه اغفلاكين الغلايا كين ثي مساكيك كان كذا السوق كل مره توغرد كل مره زينين تسفرين وكل مره مدبر انتم تحقار نافري ذاكي تافريدا ان كارو تيكلت نظن نخدمين لاقن بصح ونولا اقي حدا انت قيت تمثال تيسنا تمثال تيس ثلاثه مثلا زراس مناقيه زادون غادا في الامور برا امريكان ماسا بلينكن هاد نوالا تمثال تيكا نفدو في تمثال تيكيمي النوالات يهضروك ذا تبون يهضروك الاعمام راهم بعد يخمي كونفرنس بريس وحدث ها نقي سوازا اللي سمي عندي قرزه سيدي موريك روح الى تملال دوك ذا تغامسه كوتي نس ايتيلي سواء غلا في الامور برا تمورتني بصح رونا نكوني خميس واحد شو المعنى نس بصح نكي سوتي مثلا فغادي كونسونطري في ستون فويت زعما ستون فويت نا خمن اكسبوري صالح ناس نا سي اوفيسيال المهم لا ينوديو الصوت المستبوني ميدي ملا وكذب بلينكاكي ذي تمليليتي نس يبان الصوت كي اكزاكتومون نسلا اشو دي قارت بون بلينكن اشو لا سيحكو اشو عرف ولا سيخدم كاسي سيفكا خاطر تاسي كم كوا اولا نتبون ماشي ذا وانو سلوين تموت للجزائر القوى العظمى هذه يحضر نقدر نغلاف الامور برا تموت النظام الامريكان ليزومبل كي اين دينا إذا طاس كسلوين تمورتي تمثل الجزائر تمقراطة من الجزائر يكسعانا الشانس يكسعانا أمزورنس دونك هاد نغار تمثالين كوكلي وكذا ينفقون الحرمة دي لو كودي سي كندا مس أحسن موسي دام غنازي الساثي سي أحسن أزوف لك كما أزول سليم أزول معرض لك الكلية أزول الجزائريين هاد صلى سليم نو أكتسلا تربية تنميرتك أحسن تربية أخوي فوالا صحيح تكسر هذا هذه الكوديسي في قايت هذا السلمى دي السداويت لما غنسي زرفان بومدار مس كمال عيسات سي كمال الزوف لك كما الزوف لو نعطيكم الصحة العوضة الزولي نسكيو الحرمة ترميتك تعطيك صحة يا مس كمال تم زوكيت مثلا دراس مثال تاكي لافويت تاكي مال لافويت خاطر اكزاكتومون زراره اشوت يعني خاطر دوال نتبون لوك ذا بلينكن انا غنفقنهم من برا سوف ديال الفيسبوك ذي مغنسن ونزرار اكزاكتومون اسك ذا بلينكن ناظم دوكاليس وكي دي زامينيكا تي سرحا ديال الفيسبوك نا ديال لي ريزو سوسيو نا وكا يخدم لك ذا تبون المهم داول نتبون إماس بلينكن بود كرا لي سيكونس بواليس بعد نسا خمسة لي سيكونس كيما دا بيو ينفقوا الحرمة ديني نكو إيجلا نكو دا ساقي شاك سيكونس دي فتا مغنينس يعني أمكي تشوالا اسك ذا وال نتبوني بعد فتيد صنع ذا تيدت صنع اسك هضرا خاطر شو دينا دي فوا تشكد كوم كتبوني زرا الأولي سي لي أورجستري تالمون بالك يزراركم كوا الناس يزراركم كوا إلي أورجستري سي بور سا يقاد وانا ماكي هضر في ليبيا هضر في الماروك هضر في لا موريتاني هضر الأمور يعني بالك لو كان يزرع
الناس شكرا ادينا ولا جيب صار نكون معلش عندنا وكرا بواليس هذا فداس تمثل تاكي تاسي قمنا لكم كوا مش كتصدي تبونا استنى قاسي خدمه رافو c'est un rapport c'est un rond ils auront les comptes إيماس بلينكن ناس نستمزو ذاك فاش دقار في لي بروماسي نسمي تفرانين لا بريزيدونسيال سلويت انسان كاين ذا وحيد يخدم يدي في كان لي بروماسي بصح لي بروماسي اكريت اساس اللي مستب. Voilà un peu l'histoire pour peut-être couronner le tout. Je pense que il est temps aussi qu'on s'occupe, nous sommes en train de nous occuper de nos problèmes internes. Nos problèmes internes qui font que, durant ma campagne électorale, j'ai été très clair. C'était très clair. C'est rare quand un candidat à la présidence écrit ses engagements. Et moi, je suis tenu par ce qui a été écrit, parce que j'ai dit, c'est généralement, on dit que les promesses ne valent que par ceux qui y croient. Moi, je les ai écrits et nous sommes en train de les suivre. Voilà. بس كما ليست دونك يمكن ندير ساكرا لي فيديو الصوت ما ستبوني ايميل اللي هضروا كدماس بلينكن كيف الساعه مغني انك تمزو لا فيديو كتمزو الصوتي سمي دي هضر سي قالكم كوا سي رار لي بريزيدون دونيت مره قان دي بروميس ما نكتبنا بصح كاين جيمي بروميس يزارجينا زان لي بروميسينو اكريت وزان اكزاكتومون شي فهاد الخدمه دابور هضره سي نورمال سلواي تمورت نابورت كال تمورت يهضر كي انا نغلاف عن مينيس زافير اترونجير مالغاد امريكان زراست اون بيسونس مونديال بصح لا فاسون كي يهضر سي نورمال يعني كشي توراكم كوا سي نورمال هذه خماره فوالا سي قال لكم كوا خماكا انا كوم كوا يا كشوز كي فا با يعني تقوا ولا ماكي تنمير وين يعني سمستاكي باش تفهم الى نزاد شويه الناس تبون ضرايس كيقام داك ضرايس اللي يتسبدل البوفوار تفات يتسبدل زاد شويه تكونين سنايد دا شو وين كلا نونساس سي ماس بلانكين بلا ساكن الى قيلونا ديزر ان سيديكا ماشي دا مدان كذا كي ساعات تاريخي ساعات فريدي يعني الى كومونسي سا كارير بوليتيك ديال الكابيني دو كلينتون لي زاني 90 السرسيت الامريكان قام سوى الناس سان ديموقراط ذا شو يسعى العلاقه مليح دي كونسيرفاتور سان نيو كونسيرفاتور خاصه في كوين يعني سياسه طبراني تين قالوا ثاكويت 2019 يكتب يوسا تريبون واشنطن بوست مغرب راني ذا يدينا اوباما يغلط كوين بسوريا الى قد تقيم في الشطر يغلط كانت لوفا يناجي رقم امريكان الدول بسات اذا جا ضامين دونيس في السنه دون جناب وكيد بلينكن دونك سي ديون يساني فيلوزوفي دون لا géostratégie basée un peu sur la vision des conservateurs américains. Il a soutenu beaucoup d'actions de Trump, que ce soit les bombardements en Libye, il a soutenu les bombardements en Syrie. Donc en Irak, il fait partie des gens qui ont fait campagne pour l'intervention en Irak. Donc il a quand même acheté باش نفهم هذا الشكل انت قلت تمزو تسنف الجران انجسترمون مقر يعني مسلم كذا مقرن يعاري ولا يهضر في الحاجه باسكو لا تسلوفا يديو له كينيا بالك تاكيا ماكنيا سين بلاك باسكو ما ستبون اين يدينا يكتب دان بروغرام الى خاص نغار مي nous avons يخملوا de finance en décembre, ils votaient en décembre, il a annulé quasiment en février. Nous avons dit qu'il y a il a rassemblé مخالف الرايه فهمتي تاع الدين المخالف رايو ساعدكم بزاف في كلايسن الواقع يخل فيه كاين يعني كيقراك الجزائر elle va respecter les principes de novembre يعني la dimension sociale d'Algérie التكليف الدرامي دونك فتالو فتاكيا وزمرا دين سيدا مزوي يتسمى شغل تمايتني لي زوت مينيست شاك فوا قال لك ويدي مزوي دوني ساعه لا ميور
الميور سيستم دو سونتي صراحه امريكان نسعى لا ميور اغريكولتور ونسعوا البطاطا نسعوهين الواقع ولاش الواقع ونسعي شويه باش تموت دونك بالك البرنامج جيت ماشي بحاجه يعني نغرق مسك ادو كان الاوديو ديال لورجسترومون هذا راني سي شي سيلي راسم كيدنا شني صافي نسلا ديونس براسك اون ديميور 27 دقيقه Est-ce que vous pensez que comme quoi c'est un enregistrement normal, il faut c'est une fuite, il faut à l'insulte bonne, comme quoi il est enregistré, dans les 27 minutes. سلاستيك الى قيمه ساعه الى قاس اتوستيكيت باش يديني الحوايج اللي كتعامل معاهم نقولوا الضريوره ما يفوت سفر ناس كونتيد من زار الحاجه الزخر الهضور كذا الناس تبون وديني ورا وما تسكلت الاستعمار وديني ورا لا كولونيزاسيون ميم سلايد الصحراء الغربيه لا فلسطين لا تموراكيا جامي ناد الخلاف ديالنا الخلاف المبدا السياسي للجزائر à aucun moment il n'a utilisé le mot colonialisme et ça c'est quelque chose d'important pour la politique étrangère et les principes fondateurs de la nation algérienne c'est d'être avec tous les peuples pour leurs droits. Il y a même que Israël, nous connaissons le problème. Nous savons que عربي نزاني وسكنين mais Israël تعرف فلسطين كون تعرف ماشي تغير إذا بوزيشن زي الرأي يعني السيستم سد الماروك إلى يمكن خاطئ ماشي الصحراء الغربية ماشي الوهن دونك يعني ميم لا فورمولاسيون يعني شوية الرفع لا الحوايج الداخل il s'est justifié c'est la politique intérieure il s'est justifié il y a كيخلق ديسكونيس habituel نخدم لي جون نخدمو هنا العصابات الزلزه خمنا دوايا ومن بعد لا كونكلي بار ان تروك qui est grave يعني على mon point de vue souveraineté algérienne الناس يمكن الناس عقلها الخمايو القانون sur le code des investissements هذا يقيم 10 سنين لا فيرغول تبديل هذه يزخ القانون هكا il va être en faveur les multinationales يعني les investissements directs étrangers il doit guider Gwyn Blake parce qu'il a نفهم بك الجيران les pressions politiques et les pressions économiques c'est autour d'intérêts économiques donc Tebboune a promis et M. Blinken d'être favorisé dans les investissements futurs. Évidemment, il y a la mafia russe, la mafia italienne, il n'a pas signalé la mafia américaine, alors que l'une des plus grandes mafias du secteur pétrolier, c'est la mafia américaine. Très bien, donc, très bien, c'est Hassan Moussi. D'abord, un commentaire sur l'audio, l'enregistrement, il y a 27 minutes. هذا الحصة comme quoi تبوني الصافي comme quoi il est enregistré comme quoi أول شيء قد يفاسي نورمال شو دينا أنا un compte rendu que peut-être ماذا بيو جيت صغارة خاطر لا فاسون يمكن دير هذا سي كوم سي لا en train de faire un rapport ومع الميس مازال ما عندنا غير Encore une fois, oui, d'abord, Salim, il a quand le secrétaire d'État américain, Smith Blinken, logiquement, on le sait tous, ou les choses y compris Tebboune, il devrait avoir une feuille de route, il devrait avoir devant lui les points sur lesquels il devrait faire de l'invité à Guinness, qui vient quand même d'une grande nation du monde, les États-Unis d'Amérique. Israël, les points les importants à discuter. Israël, on va parler de la préoccupation européenne par rapport au gaz, puisque le gaz. Le deuxième point, donc on va brasser un peu tous ces points-là. Le deuxième point, c'est la position de l'Algérie, la prise de position de l'Algérie, et le troisième élément, notamment les droits de l'homme en Algérie. Mais bon, je ne peux pas te dire, Yannis Mirgar, est-ce que c'est une fuite, le discours, je ne dirais pas la déclaration, parce que c'est un discours. Quand un président يحضر مدة 27 نص ساعة devant un invité étranger, moi j'estime que c'est un discours. C'est un discours, à mon avis, selon un itinéraire Pauline Koenig, la vidéo,
il a cadminé aussi autour de Blinken, de Tobon. Il doit y avoir quand même des journalistes, il doit y avoir des assistants ou des commerciaux. Donc, automatiquement des smartphones, peut-être des cellulaires, soit les fuites. Ça peut être quelqu'un qui a fait l'enregistrement privé, mais et on a vu un Tobon qui a quand même exposé, comme s'il s'adressait à son peuple, il a exposé l'histoire du Maroc, il s'est mis à attaquer le Maroc. Nous connaissons 63 au Maroc. Nous sommes en train de nous lancer sur des projets économiques consistants, la mer du Niger. Justement, les promesses sont écrites et c'est rare de voir un président et les promesses écrites. Il y a de la fraude. C'est la fraude électorale Blinken. On a ouvert, j'ai éliminé pratiquement tout ce qui faussait les élections chez nous, l'argent, la tricherie, etc. Les élections que nous avons eues, aussi bien présidentielles, législatives que locales, nous avons gagné une chose, pour la première fois, opposition ou non-opposition, personne n'a dit qu'il y a eu tricherie dans les résultats. Ça, c'est déjà un résultat, un acquis énorme dans un pays du tiers-monde. Donc, à ce moment-ci, dans la Ravaragui, il a pratiquement éliminé la fraude, il s'est sorti un shkara, ou en plus, alhamdoulilah, le président sénateur, ou le chouine comme quoi il est la première fois dans un pays tiers-monde, pas de droit à Oui, justement, moi je ne suis pas le président de la République algérienne. De quoi il parle quand il reçoit quand même des personnalités supérieures. D'abord, on a vu un petit l'aéroport, comment on l'a accueilli, et puis c'est un ministre. Justement, c'est le mot, c'est le président qui est grand général, dans la tête on n'a pas le script, on n'a pas exactement c'est un peu loin des journalistes. On connaît exactement ce qu'il y a de A à Z. Tout à fait. Donc il n'y a pas de sérieux sur ce plan-là. Il y a toujours des fuites. Et puis il a fait tout un discours où il a juste remercié, il a dit avec ça et que les relations c'est tout à fait normal. Mais encore une fois, Youssef avec un bâton, Youssef vous sermonez l'Algérie, Bachardini a essayé de la canalisation qui est dans le Maroc, ou تمشيري من الاماكن وين المخزن واد تقعد ميمن ونسيتي كما كان الروس الاوكراني كيقول كوازي لا قسكيم اما كانت تسكيم طول طون اما كان راه تقارن لا بيرسوناليتي وين المبادئ تاعكم راكم تقولوا راه دام مع المحقور دونك كيف لوروب الى قاعد هكي من الكازاكين فيه نتاكين لي دروا د لوم يتفيت كوم اون كارت جوستومون pour exercer une pression sur Tobon. Et donc, par rapport à Wagid Kardaka Salim, là aussi, c'est un autre mensonge. C'est un autre mensonge, comme si les États-Unis d'Amérique ne savent pas ce qui se passe en Algérie, ne savent pas que le peuple algérien, أماكن الأمريكان والزريوارا اللي كيقولوا للجزائر يغلفان لي زيليكسيون قاعدين ثلاثه مرة لي زيليكسيون باللي كون اورنابلودي ورا باللي كون نتكارا غورس باللي كون نتكارا باللي كحريشه مقرن بوجود الجزائر يغلفات لي زيليكسيون يعني كرا ديني ولا كي باللي الحاجه تاع تيقولها لك ثمورتنا اي جون سوي فيير سي كو ريتابلير لا كونفيونس سي كون كاينين انتخبني سي كيحملي الشعب واللي غد يعني لي زيليكسيون ابسوليمون احسن تربي مس كمال عيسى تدوغالا غوكيك ما شي تهضر في ميدي هضر في لا مافيا كا اسن شو دينا في مساله كي ميدينا كوم كوكينا كاد الحبس ثورا لا ماجوريتي ساعات دي ريلاسيون لا مافيا روس ايطاليان تيجا بروميير فوا السلعه على كل حال اسن شو دينا mettre toutes les barrières nécessaires pour qu'on s'éloigne définitivement de tout ce qui a été fait par l'oligarchie qui est partie, etc. Qui a été très lié avec la mafia russe, mafia italienne, mafia de tout truc, et qui ont détourné
tout l'argent du pays. On essaie d'en faire profiter les jeunes. Ma vision est que ce pays-là est jeune, il faut qu'il soit pris en charge par les jeunes, aussi bien politiquement qu'économiquement. Et c'est pour ça que nous favorisons un point pratiquement sans limite de start-up. J'ai pris un ministre, très jeune ministre de 26 ans, qui est chargé de start-up, qui fait du bon travail, du très très bon travail. بس كما ليست l'oligarchie خدموا لا مافيا روس ايطاليان هن on a pratiquement les éliminés. Je vais m'occuper des jeunes. Ça, on a les startups et les très jeunes 26 ans. Je vais dire c'est un rapport سي خدمت بلانكنيغي سدا يحسب باش نفهم شنو نخدم. لا بلانكني زاشي قال الجزائر ذاك الخما اللي راه ما كان كان ميدي هضر في لا مافيا اش موديني ورا شاكي بخير سي سيتويان امريكان اسكي في بارتي العصابه اكزيست الجزائري زهره اكزاكتومون عند الثلاث انا زيتازوني دونك سي فري عندي ماشي حاجه نسى قلندينا اكو جادي اكزيست انت مورت pour les multinationales parce que اغلبيه les multinationales sont américaines. Ils ont fait des marchés, ils sont américains, ils sont العيب هذا يقول سعينا الجنسيه سعينا ثمون جزائري من قبل انسان دوا بيزنس الدول دونك ça قلت نزل يعني اكيد لنا ونبداو قبل وما مواساه سي كو الملكه تزاد شي نخدم في الجزائر تسيك في فيسبوك تسيك في تويتر تسيك اي مساواه للنيغافا تزاد شي نطلع الانترنت دونك الناس تبوني نزماد لينيا منطال الديسكوريس بالجاهليه سي ان ديسكور ادريسي aux Algériens. Il est adressé يمكن c'est pour la consommation interne l'enregistrement بالك سو فونتي يمكن باش الناس نهضر دوس الواي الامريكان يعني vous pensez l'enregistrement il est à son avantage je peux dire بالك هنا كاين des avantages la façon comment il parle خاطر فادينا كان بريك ماس بلينكن سي ان شيفروني سي ان ديبلومات في 81 يزرع باش يقرا الجزائر ça fait longtemps il a des conseils il est suivi depuis longtemps donc وكساوى كان جيز الصيني ولاش الصين الجزائر ولا شي محك بس راه يزرع لان زرنا كدوني لان الصين الجزائر فوتين الدنيا تاك ضرب لكم فوتينا ما تبوني ناك لا تيلي غاسو فوتينا مدن ما يفوتي يون بركيه اسمي دي بدن تاع لا ديكلاراسيون ما تبوي لا تيلي الجزائر دونك دي كورا جديد ايماس بلايكن يعني ثانيه ام بيرسيون يبغانا كاين نوشن باش هادي عاد فلاس تقضعي الملا تاع دوشن هادي عاد فلاس باسكو شنا قال واحد الامريكان يعني الامريكان يخمم رايس دونيت يكسد من تيمورا زدت يقرزان شحال تيمورا يكساني باز افونسي كون ابيل اسرائيل سي باز افونسي امريكان تجيني باش تعاس باش تدوميني لينيرجي الغولف اكويت elle s'appuie sur Israël essentiellement. Donc, وش زراك لا شو دونك الشيء ما لا دولين لا مكنيا يعني تمنيت زوا الصين باش قلنا ليبينا نيجرنا كموراكيا يغرس انتزاع في بارتي دو لا ديفيزيون دو موند امريكان سكيس تسرحي فرنسا باش تخمين تخدم مالي يعني دونك ماشي الحاجه يعني ديالي دونك منطقتي له فاس الجهه قال ان نفهم بليك الديسكور لا كاليتي دو ديسكور رايو سي كو الى مال بلاسي في حاجه باسكو مسيو برينكل الى يخدم الاجتماع فين يعني التلوفا الفرانيه ينجمع نفاد مثل العمامره خمنا ان ديبا يارسن الناس ديال كان بلايك يشكروا على فا تبوني انا كان يخمز ان كونت روندو de l'histoire de l'Algérie sur les frontières. Tout à fait. ولاش كاين حاجه تصدق et tout à l'heure j'ai dit quelque chose ce qui m'a dérangé en tant qu'Algérien dans un sens c'est que d'un point de vue politique il faut caractériser la politique étrangère algérienne d'accord c'est une politique qui est toute avec tous les peuples opprimés il faut le dire il n'a pas eu le courage de parler de colonisation de la Palestine ni de parler de la colonisation du Sahara ni il a parlé par exemple
on est intervenu, les Timor, il n'a pas mis Kent Mourakiga, Dzev Labdour. Mais d'un point de vue politique, l'ONU, c'est une affaire de colonisation. Elle est inscrite comme étant une question de colonisation. Absolument. Donc, on va dire, mais il y a qui dit, d'accord, il y a cette fulgure, il y a cette zarnière. C'est possible d'un point de vue politique étranger, c'est par rapport à une pression sur la normalisation avec Israël. Parce que la normalisation avec Israël, c'est le américain d'un point de vue géostratégique. Parce que Israël, c'est la base avancée américaine. Ce n'est pas. C'est très clair, Kamal. C'est très clair, Kamal. C'est très clair. Donc, même donc, le Nazarien, il s'est le dire ils sont en train, américaine, à lancer une campagne pour une nouvelle politique étrangère qu'ils veulent mettre en place. La politique étrangère, elle est plus musclée que Obama, Trump qui a discuté américain avant. On commence par américaine et je dis mais Biden, il semble dans une politique de domination du monde, d'expansion. Donc Blinken, il représente cette politique. Le porte-parole de la politique. C'est très clair, Merci. Très bien, c'est كامل نعيقم كودي قطع دهمي الوقت لدينا الفيديو ما فوال المستبون الضحكة في لي بروجي ناس يحكد ما من ناد كم كوا الجيري لي بريت تزنز نعت تزنز لافريك إيردن نكون إن شاء الله البروجي نعنز ديخم 30 مليون لي طون 10-30 ألف لي طون بصح أساس دابا شو دينا في لي بروجي ناس مامي هذا ما فيفكي أساس لا دروغانا De l'élevage, nous avons un déficit. Nous avons un déficit en matière de lait. Nous importons énormément de lait en poudre que nous recomposons avec de l'eau ici. Ça, c'est sur le plan de l'agriculture. Sur le plan de transport, nous sommes en train de reconstituer la flotte marchande algérienne. Nous sommes en train de reconstituer aussi la flotte aérienne, parce que jusqu'à présent, il y a presque la moitié du globe terrestre auquel on n'accède pas. Il faudrait y aller partout maintenant. Sur le plan du transport ferroviaire, c'est l'une des bases de mon programme, c'est d'arriver, comme ça a été prévu avec le port centre d'Alger, d'arriver à en faire un port africain qui permet de transporter tous les conteneurs par voie de chemin de fer jusqu'au Mali et jusqu'au... ما حسن موسي البروجي ما تبون شكي ميم خصنا عيفكي سي نورمال يعني كتشيني اتصدى ولا ماكي ان بريزيدون كي اكسبليكا ولا ماكي ان مينيستر دافير اترونجير دان نوتر بيي. Encore une fois, Salim, وقال لك يقارنناش dans deux plans différentes. نقول ذا بوكينا وكيلا ساعة الحق مليح. On est en train de parler de n'importe quoi. Smith, le secrétaire d'État américain, il n'a pas besoin d'entendre tous ces blabla insensés. تصمم من تدي هضره راه قال كان en plus il parle français يهضر ترمي. Tout à fait, قال كان يروح دي jusqu'au bout. Nous avons des déficits sur tous les plans, y compris le déficit d'intelligence au sommet, de compétences au sommet. Le seul excès que nous avons et que nous avons la possibilité d'exporter, c'est le bastonnage et la répression. Je ne vois pas. Encore une fois, je reviendrai quand on dit les États-Unis d'Amérique, qui sont le gendarme du monde, donc, arrêtons encore une fois de dépasser un certain nombre de limites, de parler d'un train Bchar Niger, le ceci, le cela. Nous avons des déficits en termes de lait, en termes de l'huile, en termes de semoule, en termes de blé dur. Nous consommons, nous importons tout. C'est une vérité et Blinken, l'Américain, le sait pertinemment, il le sait. Nous importons tout. Nous n'exportons absolument rien. Nous ne produisons absolument rien. Est-ce que ça vous a étonné, M. Hassan Moussi, أولا أم كي يحضر تبوني ونغلفك؟
Je parle de pas dire quel pays. Quand n'importe quel pays, il reste c'est un ministre comme tous les autres ministres. Est-ce que la façon un président de l'Algérie, c'est normal? Mais bien sûr, moi je ne suis pas un spécialiste en communication, mais je suis persuadé qu'il a été très mal conseillé. Mais il a conseillé, mais il a eu l'initiative à parler ce langage à une personnalité inféguée. Je crois qu'il est dans l'erreur parce que ce gars n'est pas venu pour écouter des choses la jeunesse, des déficits en ceci, en cela, il le sait. D'autant plus que Youssef, justement, pour nous dire de réorienter un petit peu notre position, d'aller vers satisfaire ce marché européen en gaz, nous aider sur le plan du gaz, ouvrir la canalisation à le Maroc, essayer de vous retirer plus ou moins ces Russes et d'essayer de ménager un petit peu essayer quand même de donner une soupape de sécurité au lieu de le dire. Mais sinon ils savent que le peu d'argent actuellement sur l'augmentation du pétrole et du gaz, ou il sait qu'il va être destiné à boucher un certain nombre de trous, de déficits qui sont énormissimos en Algérie et de combler un peu l'excès, la valeur, le surplus en coût des céréales, du blé. Le blé soit 250 € il y a 8 mois. Actuellement, il se vend à 500 € la tonne. Et les Algériens, les céréales, la tasse, nous importons pratiquement l'alimentation, y compris les grands équipements, les engins. Donc, ça, il le sait, le gars, le Blinken le sait. Bon, il est à côté de la plaque par rapport à la communication. Je crois qu'il a dit 80% de ce qu'il avait dit est hors jeu. D'ailleurs, les réponses, c'est des de la fin. Voilà, Salim. Très bien. مسألة بالك دارت تمثلتي سنات الأخبار الصفراحة أنا كمان سماناكي نعاش دي مومون يعني في كذا سيرم يمي أكثر من 60 محبس الراي سوف غنتني كل يوم سوف غنتني طومبور بروفيزوار وسوف تسمح ناس نقصنش لا بيريود الحبس المهم سوف غنت أكثر من 60 ولو نزرا كور راشيمي أماكن سوف ليغالمون يعني سكستون كراس سكستون امنيستي نافدن كان الراي المهم الاخبار كاين هضرت في لاساتاس دوغالا غوسوك مس سيد صالح هذا ما غناش زرفان بومدان فيس بريزيدون لا ليغ الجيريان بور لا ديفونس دي دروات دو لوم سي زير ثمانات ما صالح زوف لك كما زوفلاك زولي ولا غني يديك ولا كيتوين مغربيه زوفلاوي تري بيان ما صالح هذا مزول كان كومونتير اكثر من 60 سوف انتين كا سوربريز اون ساتوندي با يافي ني ان كومونيكي ني اكسبليكاسيون Chine en tant que défenseur des droits de l'homme, c'est une bonne nouvelle, bien sûr. Mais est-ce que vous avez compris là, pourquoi Ouigui ماشي دوية؟ هو سمعتي جماعة ينزرع يعني تم دي في 30 مارس قاعدين كنيان ولا كاين يعني 60 كي محبسنا راي ديفرون نكون بيان سور نفرح طاس خاطر نتراجعوا شحال شهور كنيا زايد السوتور شحال شهور كنيا السوتور دوا كانت تشوفون ماشي كان 60 تشوفون يعني اكو دي قلان ديال الحباس ولي ميساوي محبسنا الراي يعني ليست قاعدين في التميان محبسنا الراي قلان ديال الحباس من الجزائر شحال شهور كنيا تراجعوا تفغن تراجعوا يعني شروعات الانسان دونك اكني بغي الحال نكون نفرح شو كان اول تاع دقيق سميت يعني تشوف راهي كاين وتفهمها راه يعني سي فريمون دو مانيير سوبيت كاين وميم لي فامي يعني مثلا لي زافوكان سمعوا عليهم راه يعني محبس فرنسا دقيق ولا شي ميم با مكادش انتخاب من الانسان يعني اللي يحبس اما ذي قريعه اما ذي الحراش اما ذي الولايات يعني وطاس كما تسموت من الجزائر باش شو نكون يعني دايرين سوتور سوره فرنسا نكون طلبت ايوا كان هذا القنويه نوطامون يعني لي 300 ديتوني اللي مازال تاع لا ليست يعني تاع 300 اكزاكتومون ديتوني بليس كو سا يعني تمثل تشد كان اللي محبس نراي شدت يعني اللي حالات تسارتي تمورتنا اللي حالي زرفان يعني سو مثلا تمورتنا على
على خاطر نعاشتو كني وانا يعني وقبل من في جونفي 2020 لا فيفري 2021 يعني نعاشت تيقول لنا نتيقيا يعني ذلقن في معباس الراي نفرح يعني كني قال كني نطلب الحكومه كني ديالنا يعني دي صحويه كني يعني ديك الحريص في الشعب الجزائري وكان هذه قدر يزفن قمدان شو كان يعني كرقوا سنون بعد كان يغادر تذاكيس يعني يغادر لا ريبراسيون يغادر الوحباس قمدانان يغادر الوحباس مثليين يعني يزفن قمدان وذين غير جانا يعني دينا ادنا اسقسينيا يعني اذا سقسيت كان في 2020 على 2021 بين الدنيا الساكنين اسكو وكميت حنا كان اسكو تعاودنا مثلا الحبس على خطر اذا قد كان بدنا يعني حنا دو مانيير ديفينيتيف يعني سي اون ليبرتي بروفيزوار يعني كني قال كني تسيري لافيل يعني اون اتوندون غادي ابسوليوم بس ما صالح هذا انا نوتر كيستيون طاس دي سقسان فلا سي كو هذا سي با ان كو دور بور لو سيستيم جوديسيير يعني بالك ان جوج لا كونداني فلان بور من بعد كان دفاع بلا سبب اللي ولا جوستيس عند القرارات الجوج يعني وكذا دغفل دارنا لا لو كو دور مثلا لو كو دور سي اسني تنطفن وين لو كو دور وانا كتبي بترحن سني كون ريباراسيون دون انجستيس لو كو دور اسمي كني قرنا كني لو سيستيم جوديسيال يوغا ذاك كويس كيف فاش الحكم يكاتسي ساكدود يعبس دافن القمدان يعبس لهم لا جوستيس لكن لو كو دور يضا دينا زوالا يعني على لوريجين دي زاريستاسيون اربيترير دي ديتونسيون اربيترير يعني دي بورسويت جوديسيال انجستيفيي دي شيف دانكوباسيون انفوندي ساكنين يعني دوكين كني قرنا كني يتخطى صم قران يدران يعني تخدم تموت من الجزائر وانا قلت لي غاسر القمدانين au contraire يعني c'est une réparation d'une injustice, c'est une réparation d'une dérive ونسارم تاعني وياه دونك سي فري يعني وتعطى ديك سي فري كتساكينيا لا بروميير فيكتيم سي لا جوستيس خاطر الساكينيا يعني نسلاس ميم يعني وعقال السانديكا لي جوج السانديكا ناسيونال دي ماجستار يمسلا يدي يعني ما كان يوسد يعني لا ديسيزيون كينيا يعني اما ميتواطفن اما متسرحن اما كان يعني يفرق نفوس Et c'est vrai, le système judiciaire algérien, la justice algérienne n'est pas indépendante. Elle n'est pas indépendante, elle est indépendante, على خاطر لا جوستيس لمنع الجزائريين وتقبلها الباطل وتقبلها المحقرين وتقبلها تعفسن لكن قناتنا ربي ما صالح ساعه فيديو كذا انا مس سامي درنوني وكي تفونت en 2020 مع سرحنا 7 ديسمبر 2021 يساعد اسكوسن الحبس يظلي البرومي افريل بونتي كلت نظن صافي قيمه شحال قيمه 4 شهور كان دي فران بعد لانت الحبس مي افوان تيتسوفون الى فين فيديو كيف اس ام اس صالحي وقدو يتمثل عندنا قسلن اسنسلي لا فيديو كين 3 مينوت ام كاد يحكوا كومايتي لا تورتور في تمورتنا الجزائر الجديده اسنس. السلام عليكم أعزائي بالله والخواتي خواتاتي، معكم سامي درنوني من مواليد 4/10/82. تعرضت للتهذيب يوم اعتقالي من قبل المخابرات الجزائرية يوم اثنين تم اعتقالي يوم 2 ديسمبر 2020 على الساعة 3 مساء. تم اقتيادي إلى مركز سيتياري تيبازا لمدة ساعة ونص في تيبازا. بعدها اقتادوني للدار اللي كنت فيها أنا، يديروا بيركيزيسيون في الدار هذيك، يفتشوا يقلبوا الدار هذيك، يعاودوا يرجعوني للسيتياري تاع تيبازا، ينطلقوا بيا بعدها إلى مركز عنتر للتعذيب. لحقنا المركز عنتر حوالي الساعة 8 7 ونص 8. نلقاو 20 عبد ولا 30 داخل في الكازارنا في لاكور الاولى هذه اللي يديروا بها التحقيق. نلقاو واحد 20 ولا 30 عبد يستناو وكانوا يستناو قوة ضاربة. هبطوني نحاول الكابول. اول حاجة نهالوا عليا بالركل والضرب. للان اللي طراف للان ما تنحاوش ومازالوا كاينوا امور اخرين نحكيو عليهم. ومن بعد يدخلوني لاكور
ينحيو لي قشي كيما جابتني يما، كيما خلقني ربي سبحانه، بلا كتانه بلا شيفونه. يعلقوني بلي مينوط، يديك معلقين وانت كيما جابك ربي. ويوم 2 ديسمبر حطوني مده ساعتين وانايا واقف مربوط، البرد يقطع. بعدها يامروهم يقولوا لهم جيبوه للبيرو. قبل ما تجيبوه للبيرو لحوا علي تما، قبل ما يجيبوني للبيرو لحوا عليا بدون تهمه. كي تبطر مليح نحاول كليبينو ويدي وكذا. مده نص ساعه وانا وحدي في البيرو هذاك، بورتير مورال شكون هذا اللي حيجيو يهضروا معايا. يدخلوا انا مربوط في كرسي تحديد مع لا طابل، مربوط بلي مينوط، ما نقدرش نشوف واش كاين ورايا. يجيو بالكفوف للراس، الضرب اللي شدوا قسما بالله العلي العظيم لا يحملوا بهيم. البهيم ما يحملش، والحمد لله حنا رانا بشر. يضربوا معايا في البيرو هذاك الليله هذيك مده 3 سوايع. واحد خلعان راكم تتخيلوا الامر هذا كيصرى لك وتلقى روحك في امر كيما هذا، واش حيكون الرد تاعك؟ يعاودوا يديوني يغسلونا، يحطوني مثلا 2 3 يزيدوا يعاودوا يجيبوني 2 3 الوحده تاع الليل 2 3 ما يخليوكش كل وقت طلع هبط الضرب، السبان، الرقص. ما عمالكش على وراهم يضربوا، ما كانش حتى اسئله على وراهم يضرب بيك. الغدوه هذيك يبداو لي التحقيق على 6 تاع الصباح. 6 تاع الصباح يبداو لي التحقيق تاعهم بكل تافه. تحكي مع فلان يدير لك جام، فلان يهضر معاك، فلان الضرب توصل بهم انهم كيما تهضرش معاهم مليح ولا هذاك يضربك بالطازار. ما يقبلها لا عبد لا نصراني لا يهودي لا مسلم، واحد ما يقبلها. التهديد بالتصفيه، التهديد بقطع الاطراف، التهديد، كل التهديد نتاعهم الكلمه السهله عندهم ما تزيدش تشوف الضوء، انسى. السلام عليكم الزلزال. ما سعيد صالحي ان كومونتير يعني بالك لي زيستوار كاين سلاس ديال لي 90 كلنا مكيدي قارمي الجزائر الجديده مازال نسلتي لي تيموراج ميغاداكي ان كومونتير شنو طونك فيس بريزيدون دو لا ليغ. ما صالحي يروح انا ما صالحي بركه دوني 18 دغ المسكه ما ليست ان كومونتير يعني كاين مسيا راس دواكي سامي دانو دابور يعني قبل سامي دانوني ان كومونتير سور لا ليبراسيون دي بريزوني كثر من 60 محبوس ناريسو فانتنيد ان كومونتير يعني سي اون بون نوفيل اون اتون لو ريست ونفهم على شي ميدين سفانتورا. سي اون تري بون نوفيل جا ديرني السرحان سي اون تري بون نوفيل كيلك سوا après Divan, يعني على ديفان يوشوز نترحل اسكو سي بريسيون خاطر الحاجه كي ني با ابيتويل في الجزائر. يعني لقد نكتب بك الجزائر دون لا جيستيون دي زافير كزيك غاس تخدم لاوروبيسيون، غاس تخدم الحوايج كيف نقول ils essaient toujours de protéger la façade, de respecter la loi, toujours utiliser la loi pour faire quelque chose. تلتقي ولا شك وتسبع يعني لا يجرى كونداني poursuivi pour 87 bis ويقارك المارك ويقارك سرح نزل، لا يجرى كونداني ديال الحبس عندك الشرع سرح نزل، لا يجرى والشرع انا راك سرح نزل. دونك يعني سي بوسيبل ذاك كادو بلينكن ذاك كادو المينيستر ديال افير ترونجير زعما كوم فوالا سي با ان كادو بليكن. لو كان السوسم لو كان ونهضر في المحبس عامين هكا خويا اونتر لاشين المغربيه انا راديو ام نار كوميتي كونتر لا ريبريسيون نار وين جالك بارتيسيبينا في لي زيميسيون. لو كان السوسم تاع قيمي الحبس خاطر السوسره لا كيسيون ديموكراتيك بور لالجيري دان بوين دو فيو امريكان وسطلايا مال الشعب سوا حقا لا خاطئ امريكان سطلاي اسكو حكم الجزائر اللي دويلس لا خاطئ تستخدم لا بريسيون ما الا قد تستخدم الدروا دو ما تستخدم شو امريكان تعاون سي تري كلار يعني سي بول عندك اغلط صرا سي دام داكوليس ام قران. دونك سي بلو سي ان مارشانداج واقي سي فري مي il faut الى كون كدنيا مرحبا في الاخبار كيما في الستينه كاع
الى قد كملت اسنين الى قد فانا كنت خاطر البطل اي يعني لا جوستيس في لا جوستيس صعب الحق بيان سور كو لا العباد اللي اكساج فين لاباري جوديسيير يظهر لي عشان مساكيت الناس ناخذ يوم الحبس ثانيه جلسه فونتني يعني il discrédite y compris le raisonnement. Absolument. صحيح. C'est pas une mauvaise. Absolument. مسي هاني يغادر غنا مساعد صالحي يمكن فيس بريزيدون لا ليغ الجيريان بور لا ديفونس دو دروا دو لوم ما صالح زعما مسي هذا مس سامي درنوني وجيب بنيض لي سور لا فاسون كي تبوين سليغ عز دينيا تمثالت ندرنوني d'ailleurs on se pose la question كيف قلنا juste après la libération c'est la question دينيا قلنا يعني سلاح الدين مزال نعاود نقول وياه et toute la question se pose par rapport à la répression par rapport justement يعني à cette tendance justement contre يعني les libertés l'ouverture تمثلت مثال درنوني انا كنت غايت ميقلاد الحد نسوقيا مثلا دي افوكاينيس مثلايد يعني فاني مثلاي لا طورتور مثلا مزوارو الى قد تمثلت وايد ما كاينش نكون على ليك يعني تبعت التكنيا تمثلت ريشون بنطاس تمثلت يعني دي تري سونسيبل اي تري امبورطونت اما يعني في ليماج ديسكسيون دو ليتا اما دو لا جوستيس اما يعني دي بورتيكولي دي مانيير جينيرال تمثلت يعني لا سوازاليس et c'est pour ça que nous connaissons طلبت أدينيا أتيني une enquête أدينيا شرع النظام الملك الإسلامي مزال يعني في يعني فاتور كبير وهذه قال الحبس وكنت أتمثل أن الجنة أنا خدم الشرع ما يتكذب الزواج التفرون ما يناسب قيمة الكذب ويدي تخليه قد خلقه لا قد خلق يعني كيف الرجال d'autant plus que l'Algérie pas des engagements أما القانون الدولي مدعو دستور أما الكود بينال أما الكود بروسيدور بينال يمنع يعني لا يمكن لا توصيل مش مدعو على لا توصيل ماشي كان يعني ما تخبطوا أنا تخبطوا أنا تخبطوا لا توصيل إلى الفيزيك إلى الإمارات إلى الفنجاني يعني لا توصيل ماشي كان الماء اللي لا توصيل toutes les formes de la torture conformément à la Convention internationale de lutte contre la torture. Même si sûrement, il y a une معروف يعني va exister dans le code pénal ici. Donc cette يعني de telle révélation, il doit susciter des enquêtes judiciaires, il doit susciter des procès, pas des arrestations en disant qu'il faut rien. Malheureusement, de vraiment de cette lutte, c'est de ça fait maintenant continuer depuis 2019. Et disons qu'il a fait pas de plainte, en juillet 2017, c'est une histoire qui va faire positive. La plainte est restée optimistique. On a entendu un communiqué du parti documentaire judiciaire concernant le procès dans les cas notamment des poursuites à l'encontre bien sûr de leur ministère de la police, c'est un corps spirituel. ماس سيد صالحي مالورز ما يجزم الخيط ولا يعني لا كونيكسيون ديجا ثلاث قوا والصوت يقول دي تصور لكن على الحال ماس حسن موسيا دوغالا كيك مع رغور يهضرت ماس كما لا سيتاف لا بريسيون دا فويكي فينالمون il faut garder la pression فينالمون مام لا غريف يستاكي خم لا غريف دو لا فان شحال كي كان حبسته فينالمون سا دون سا مفكد الفروينس يعني لا بريسيون يكون وي مغناسن لي بارتي بوليتيكي دي قيمنا كدغونار مامي محبسكي غوفينال حبسنا غراف سي سا كي ا في لا بريسيون دا فوياكي Tout à fait, Salim, c'est la pression Bougdoul, c'est la pression les organisations internationales, bien sûr aussi, parce que Atas, les avertissements et le pouvoir algérien par rapport à cette histoire d'emprisonnement. Ben Qaoussine, par rapport à la vidéo de Bouchichagin, j'étais ailleurs, je ne comprends pas. On est arrivé à ce stade-là. C'est impossible d'y croire. Wallah, des fois, je crois qu'il est en train de divaguer. Mais c'est une réalité. Arrivé à ce stade-là, la police, il a intérêt à se suicider. C'est grave, c'est gravissime, c'est dur, c'est condamnable par la religion, par l'être humain, par un monstre, on ne peut pas lui faire quelque chose.
Mais à ce point-là, le mettre nu, le tabasser, le gifler, l'allonger, le ceci, le cela, l'écraser, le torturer, le sortir à minuit, à 1h, بزاف مثلا بزاف سبحان الله العظيم. Là c'est grave. Le colonialisme français يخدم عليك، Hitler يخدم عليك la guerre mondiale. Ceci dit, mais bien sûr d'abord nous nous réjouissons à Salim, nous sommes très très contents de la libération des détenus d'opinion, d'un certain nombre de détenus d'opinion. Nous les appelons Braoul. Ça fait plaisir. Oui, ça fait plaisir. Parce que ça nous fait plaisir. Ça fait plaisir au peuple algérien et ça fait plaisir à l'Algérie. تقلق انتظار باش نقاري ودابو ياكي البوفوار ياكي كمل سرحد لي ديتوري دوبينيون باش نفلو ثمورتنا باش نخدم لابيزمون ثمورتنا والله على بزاف. واذا كان كيدير فغانا ما كندينا صالحي كراسن بيان سور واذا كيلان ils sont libérés provisoirement مازال هادو غالا اثني جوجين etc. Nous ne voulons pas la politique d'équilibre et d'équilibrisme. سرح دي 10 راه 10 سرح دي 12 راه 12 سرح دي 5 راه 5. Arrêtez. سرحد que nous demandons نكوني ولاش داخل la prison. Et puis deuxième élément, il me reste deux petits points. Le deuxième élément, on en a marre, encore une fois, de vivre sous le joug de l'article 87 bis. On appelle le pouvoir algérien à l'abolir complètement l'article. C'est un article hors jeu. Je ne suis pas juriste, je ne suis pas avocat, je ne suis pas procureur, je ne suis pas dans le domaine de la justice, mais le 87 bis, c'est une anomalie monumentale. Deuxième point. Le dernier point, c'est que oui, la justice algérienne, tu règles l'Algérie, mais qui est la police qui est un dossier, le politique qui est libéré. Oui, la justice dans tout cela, elle est absente, la justice. La plus importante, qui est appelée la justice, qui se devrait d'être indépendante, c'est votre démarche. Justement, وقع سقسي بوقع بطاسي مغنس ترميرتي كمس حسن موسى عطيك صايق مع زيزن ايمي تلا سايقو كيدنا حسن موسى دا مغنس تيسي كندا اكش كراطاسي ماس كمال عيسى داس الماديس داويث مغنس ازر فم بومدان سيف قايث عطيك صايق مع زيزن انا نشكر بيان سور مسايد صالح هذا مغنس ازر فم بومدان فيس بريزيدون لا ليغ الجيريان بور لا ديفونس دو دروا دروم سيل زي ثمرات مالوريزمون كفر واليس يجزم لا كونيكسيون تجزم ان شاء الله تيكلت نظن نكون نتمنى كنشكر سيمي قمدو كنا صحف طوركم مع رمضانكم مبارك ان شاء الله تاعنا 10 روز كقمنا ربي والسلام عليكم.